تے بݨے سوں دے کبوتراں والی کھݙی۔ ہیں؟ اچھا۔ چلو۔ انہاں کوں پا آٹا، کھݙی بݨاؤ۔ اوئے، ہیندے نال بݨاویں کھݙی، ہیں جیڑھی بݨی کھڑی ہے نا ککڑی۔ ہاں۔ تے کتھے؟ نہیں، کتھے بݨسی کتھے؟ یہ کیا ہی بݨے سو، ہی جا تے بݨاواں۔ کتھے بݨاواں؟ چلو، بݨاؤ، بݨاؤ، بݨاؤ۔ اتنی لمبی نہ بݨاؤ، اتنی لمبی۔ نہیں، اتنی لمبی بݨاؤ۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، منٹ مارو، اساں جیڑھا نا، اساں ڳئے جائے۔ چلو، ہک منٹ۔ ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ ہے جمعے دی ݙینہوار، پہلے نمبر تے تہاکوں جمعہ مبارک۔ جوان بݨیندے کھڑن کبوتراں واسطے کھݙی۔ میں آکھیا چلو بݨاؤ، واپسی تے چاہیے اسوں۔ اڄ ہے جمعہ، ویندے پئے اساں، تھی ڳئی ہے قریبی فوتگی، فوتگی تے وینے۔ اڄ ہے وی جمعہ، ویسے اللہ پاک اوکوں جنت تے جا ݙیوے۔ ویسوں جنازہ پڑھسوں، ول آسوں واپسی۔ جمعہ پڑھسوں، جمعے توں بعد ول ہے ہک ولیمہ، اݙے ویسوں، ولیمہ کھاسوں، اللہ خیر کرے۔ ایویں آہدن نا، اڄ جمعہ وی ہے، جمعہ ہی پڑھسوں، اللہ پاک جیڑھا فوت تھی ڳیا، اللہ اوکوں جنت تے جا ݙیوے۔ اوندا جنازہ وی پڑھسوں، اوندے توں بعد ول جیڑھا ولیمے تے ویسوں، اللہ دے کم سوہݨے۔ ہے انہاں کوں اٹا پا کے نا ککڑیاں کوں۔ چل توں، چل، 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 چل پچھاں ہٹ، ہٹ پچھاں، او پچھاں تھی۔ اصل مقام تاں ایہو ہے نا، انسان دا گھر اصل پکا ہے۔ ایویں نا سئیں، اصل گھر ایہو ہے جتھے آپ آئے بیٹھے ہیں۔ 15,000، 14,000 روز دا کرایہ۔ ہاں سئیں، کھݙا بݨا کے ݙیوے۔ یار، ٹائم کائنی ملا۔ تیکوں پتہ ہے، جنازے تے ٹائم لڳ ڳئے۔ سویل دے 7 وڄے دے تے ڳئے ہیں۔ چلو، کھݙا تیار تھی ڳیا۔ تے رلے ول ٻال ہن، ول کیویں کبوتر چاؤں۔ جمعے the time تھی ڳیا۔ الحمدللہ، اساں او تاں کم فائنل تھی ڳیا، اݙوں تاں تھی آئے نا جنازے توں۔ ول توڑ ڳئے ہاسے، قبرستان ڳئے ہاسے، ول اݙوں آئے تاں کلام بخشی سے۔ ول ہݨ آ ڳئے، ہݨ جمعے the time تھی ڳیا، میں جمعہ پڑھی آواں، کھڑا میں تھکاں۔ تے لیکن جمعہ تو ضروری ہے، ول شادی ݙیہدے ہیں، ولیمے تے ونڄݨے نہیں۔ چلو سئیں؟ ہیں؟ چلو آؤ، چلو۔ الحمدللہ، ہݨ ویندے پئے جمعے تے، جمعہ پڑھدے ہیں، اللہ خیر کرے۔ اوندے توں بعد ول جمعہ پڑھ کے آنے، ول ݙیہدے ہیں واپسی، ولیمے دا کیا پروگرام ہے، کیا سین ہے۔ تے حالی پڄدے پئے ہیں جمعے تے، ٹائم تھوڑا بچا کھڑا ہے، پر موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ چلو بھائی، اللہ خیر کرے۔ لیکن تھکاوٹ تک ڈھیر تھئی ودی ہے، لیکن مجبوری ہے، مجھے پتہ لازم ہے۔ چلو۔ آؤ۔ میݙے رلے تو تساں کیا نہیں آیا ہوئے؟ میں پہلے آیا، تساں پہلے آئے۔ تساں پہلے آئے ہوئے۔ میں تئیں پر ݙٹھے میں کہ وہ آئے نا، میں چلو آپ جو آیا جنازے تے، تے میں کہ کوئی کہہ نہیں، چھوہر بھڄ ڳیا بھائی، میں ونڄاں، دیر تھی ڳئی۔ بعد اساں اُݙے چاچ کول بیٹھے تاں۔ الحمدللہ جمعہ پڑھ کے تے جمعہ مبارک ہووے۔ ہݨ ویندے پئے واپسی کتھے؟ گھر ویندے پئے۔ گھر ویندے کوئی مال ڈھانڈے دی کرینے، اوندے گھاہ شاہ دی کرینے۔ اوندے توں بعد ول جیڑھا ہے، ول ݙیہدے ہیں۔ ولیمے دے بارے سوچینے۔ اوئے آرام کر بابا یار۔ ول ولیمے دے بارے سوچینے بھئی کے کرنا ہے، ونڄݨا ہے، نہیں ونڄݨا۔ لیکن ونڄݨا تاں پوسی، صاف ظاہر ہے۔ اے وی جیویں آہدے نا، نہ ونڄو تاں ول وی ٹینشن۔ رشتہ داراں دے پاسے۔ چلو اللہ خیر کرے، اے تاں خیر نال سوہݨا ہے، اے تاں کم بہترین تھی ڳئے، زبردست تھی ڳئے۔ باقی تریجھا کھڑے کم ولیمے والا، او وی اوندے بارے سوچینے، اللہ پاک توفیق ݙیسی، ݙیوی ویسی، اللہ خیر کریسی۔ گھر پڄے، مال ڈھانڈے جو کرینے تے ول اوندے بعد ݙیہدے کیا کرنا ہے۔ لقمان شاہ ریڈی تھی ڳئے؟ ہݨ چلوں؟ چلو موٹر سائیکل آ ونڄے تے ول چلوں۔ آ وے آ، گھن آ، گھن آ، گھن آ، موٹر سائیکل گھن آ، جلدی آ۔ کیوں؟ چلو ول اڳلی بریک کیا ہے، یعنی خراب کریسی؟ چلو الحمدللہ تھی ڳیوسے ریڈی۔ ہݨ ویندے پئے دعوت ولیمے تے۔ چل آ گھن آ موٹر سائیکل۔ اساں وینے، لقمان تے میں وینے۔ تساں ول گھر کھڑو، پچھوں گھر کلھا ہے۔ چھو، لہہ تلے، لہہ، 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 منٹ مار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں آپ وینے، تساں ول جانا نا، گھر کھڑو۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں، پھر چلو۔ ہیں؟ چلو ٹھیک ہے، ماشاءاللہ۔ اساں لیٹ آ پڄے، ہال فل تھیا پئے۔ اساں میں کھٹ تے ٻہہ رہے ہیں۔ کسے او سے، او سے۔ بسم اللہ، روٹی آ ڳئی، روٹی کھولو بھائی، اوئے۔ میں لقمان، ہیں؟ اوئے چلو، اے سب جائز ہوندے، چل، پلیٹاں شلیٹاں کینی اپنے۔ ہال فل تھی ڳیا، اساں لیٹ آ پڄے ہیں تے ٻاہیں پروں دیگاں کول اساں ٻہہ رہے ہیں، کھٹ پا تے اتھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایں شاپر دے اتے رکھ روٹیاں۔ اچھا، گوشت ہے کٹے دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھاندے تو ست بسم اللہ، آؤ کھاؤ نا، تو ول اساں کھاندے پئے ہیں۔ اساں کھاندے پئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا سارے کٹے دے ہیں؟ جی ہاں۔ چلو کھاؤ، کھاؤ، شاباش۔ اچھا جی، سارا منگا لینا، چاول نہ کھا، چاول کھا لے۔ چلو، اے، ہاں، اے تو کھاوݨ ہے۔ ہاں۔ ٹھیک ہو ڳیا ملیر جی، چاول گھنو یار۔ چاول آ ڳئے، مرغی ہے، کٹا ہی ہے، یعنی کہ کٹا کھادی ٻیٹھے، مرغی گھنسو؟ بس، بس۔ چلو ٹھیک ہے۔ زردہ آ ڳیا۔ لقمان شاہ، سپیڈ مار۔ لو اوئے وے چھوہرو۔ اے آ ڳئے اساں بابے جی کول، دعوت ولیمہ کھادے سے۔ اساں آکھے بھئی ہݨ ڄاݨو نا واپسی گھر کوں ہیں۔ آخری کال ایہو آئی بھئی بابے جی ہوراں کوں ملی چلوں تے ول وینے گھر ڄاݨو نا۔ الحمدللہ اڄ سوہݨا سوہݨا ݙینہہ ہئی، جمعے دے ݙینہوارے سوہݨے کم نبڑ ڳئے چپاری دے وچ۔ اے آ ڳئے بابا جی ہوراں کول۔